بسم الله الرحمن الرحيم. قاعدة حق القرآن مفصل. فقاعدة حق القرآن مفصل کی 65 نمبر صفحہ راوڑے تختی نمبر 10 الفاظ قرآن. تختی نمبر 10 الفاظ قرآن. پلسم نمبر سبق کی الفاظ د قرآن شروع کی. تاسو زبر زیر پیشوی دو زبر دو زیر تو پیشم وی کڑا زبر کڑی زیر الٹا پیشم وی او د هغه سره سره حروف مده او د جزم والا تختی هغه مو ویل شو. نو دغه ټول سبقونه به لګ لګ سبق رالی او الفاظ د قرآن به جوړي. شبتی جوړي الفاظ د قرآن به جوړي. همزه کڑا زبر ا ميم زبر ما آما نون زبر نا آمنا أجي وقف بالإسكان آمن همزة كرا زبر آ واو كرا زبر وا آوى أجي وقف بالسكون آوى همزة كرا زبر آ نون زيرني آني يا زبر يا آنية تادو زيرتين آنية أجي وقف بالإبدال آنية همزة كري زير إي لام كرا زبر لا إلى فازر في إلافي همزة يا زبر أي نون زبرنا أين بازر بي هاكري زيره به أجي وقف بالإسكان به. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا أرحم الراحمين.